ڪي ٽي اين مٿي ڪر. ها بس خير. سر اڄ توهان جي ڪيسن جي ٻڌڻي هئي، توهان جو ڇا چوڻ آهي؟ 19 تاريخ ملي. 19 تاريخ ملي. موجوده جيڪا سياسي صورتحال آهي ملڪي سطح کان وٺي ڪري سنڌ جي سطح تائين توهان جو ڇا چوڻ آهي؟ موجوده جيڪا به سياسي جيڪو آرٽيفيشل قسم جو نظام هوندو آهي نه اهو هلي ڪونه سگهندو آهي. مان ته گهڻي وقت کان چوان پيو ته هاڻي عجيب عجيب قسم جون مختلف قسم جون ڳالهيون ٿين پيون، قياس آرايون آهن. ڪي چون ٿا ته مارشل لا لڳي ويندي، ڪي چون ٿا نظام تبديل ٿي ويندو، ڪي چون ٿا ڪجهه ٿيندو، پر اهو ڏسڻ واري ڳالهه آهي ته ڇا ٿو ٿئي، ڇا جي ڪري گهڻو ڪجهه ٿيڻو پر شايد ايران جنگ جي ڪري ايران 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 جنگ جي ڪري شايد اهو ڊلي ٿي ويو. پر ڪا به شيء جيڪا امپوز ڪندو توهان مسلط ڪندو اها هلي ڪونه سگهندي آهي ته ڪجهه نه ڪجهه يقين ئي ٿيڻو آهي. ڇا ٿو ٿئي، نظام ٿو تبديل ٿئي، مارشل لا ٿي لڳي، نئين اليڪشن ٿي ٿئي، پر بهرحال ڪجهه نه ڪجهه ٿيڻو آهي. اڇا سائين ڪراچي هاء ڪورٽ جي وڪيلن جي اليڪشن هئي ان کي اوهان ڪيئن ٿا ڏسو؟ ڌانڌلي ٿي آهي، وڪيلن جيڪو آهي جعلي جيڪي ووٽنگ آهن الريڊي اڳ ۾ ئي ڇهه ست سو ووٽ ٿيل هيا اهي جيڪي هنن پڪتا آهن سوشل ميڊيا تي وائرل ٿي ويا آهن. بابا پيپلز پارٽي جو ٻيو نالو آ ڌانڌلي. هر اليڪشن ۾ ڌانڌلي آ. توهان 18 واري اليڪشن ڏسو، توهان 24 واري اليڪشن ڏسو. 24 واري اليڪشن ۾ مسو خان هڪڙي پولنگ تي ساڍي نائين بجي پهتو ته ساڍا چار هزار ووٽ ٽوٽل ساڍا ٽي هزار ووٽ ڪاسٽ ٿيل ها. هنن کي ته ڪو وڪيلن جي اليڪشن هجي يا بلدياتي اليڪشن هجي، جنرل اليڪشن هجي، ڌانڌلي کان سوا ٿي کٽي ئي ڪونه ٿا سگهن. سو مجبوري آهي ويچارن جي ته جيڪڏهن ڌانڌلي پيا ڪن. سنڌ جي سطح تي هينئر تبديلي جي ڳالهه هلي پئي، اپوزيشن جون جيڪي به جماعتون آهن اهي سڀئي متحرڪ آهن ۽ سوشل ميڊيا هجي، اليڪٽرانڪ ميڊيا هجي ان ۾ اها ڳالهه هلي پئي ته حڪومت جيڪا آهي اها تبديل ٿئي پئي، مٿان کان اشارا ملن پيا ان حوالي سان. ڏسو مٿان کان اشارا ته ڪونهن ۽ اسان اشارن تي ڪم ڪرڻ وارا به ڪونه آهيون. اسان ته پنهنجي حساب سان جيڪو به آهي لڳا پيا آهيون، جيڪو به جي ڊي اي ۾ آهن. ظاهر آهي جڏهن به تبديلي ايندي آهي ته جيڪي ٻاهر ويٺا هوندا آهن اهي ئي ايندا آهن حڪومت ۾، ته تبديلي جڏهن به ايندي جيڪا اپوزيشن آهي اها ايندي ۽ موجوده حڪومت کي اپوزيشن ۾ وڃڻو پوندو جڏهن به ٿئي. جي اسين جماڻي صاحب سوال ڪيو ته اهو سوال مان ريفريز ڪيان ٿو ته هڪ عام ماڻهو جو جيڪو ووٽ هجي ٿو ان کي ته ماڻهو ڪهڙي به طريقي سان استعمال ڪري ٿو وڃي پر وڪيلن جي ووٽن کي به گذريل ڏينهن جيڪو ڪراچي ۾ وڪيلن جي اليڪشن هئي ان ۾ هزارن جي تعداد ۾ ٺپا لڳل ووٽ هٿ ڪيا ويا ان حوالي سان توهان جو ڇا. پوء مون ساڳي ڳالهه ڪئي نه ته هزارن جي تعداد ۾ لکن جي تعداد ۾ پهريان به جنرل اليڪشن ۾ به ٺپا لڳا لڳا ويا ۽ سائين منهنجا 50,000 بيلٽ پيپر انهن کي نيشنل اسيمبلي جا هر ڪانسٽيچوئنسي ۾ اليڪشن واري رات ملي ويا، 25,000 صوبائي اسيمبلي جا اليڪشن جي رات ملي ويا جيڪي لڳي دٻن ۾ وڌا ويا 24 واري اليڪشن ۾ ته هي ته عادي مجرم آهن نه. عادي مجرم ته جيستائين جرم نه ڪندو ان کي مزو ٿوري ايندو. هي عادي آهن ووٽ چورائڻ جا، جيستائين ووٽ ڪونه چورائيندا انهن کي مزو ڪونه ايندو ۽ عوام ۾ انهن کي خبر آهي ته اسان کي ووٽ ملڻو ڪونهي، وڪيل برادري هجي ڪهڙي قسم جي به اليڪشن هجي مان پهريان به چئي چڪو آهيان ته فيئر اينڊ فري اليڪشن ٿئي جيڪا صرف جوڊيشري ۽ فوج ٿي ڪرائي سگهي. فوج ۽ جوڊيشري اگر چاهي ته فري اينڊ فيئر اليڪشن ٿي سگهي ٿي ۽ اگر ٿي ته پيپلز پارٽي کي خبر پئجي ويندي ته اها ڪٿي بيٺي آهي. مان منهنجو سياسي اسيسمينٽ آهي 30% کان مٿي ووٽ نيڪسٽ اليڪشن اگر فري ٿي ته پيپلز پارٽي ڪونه کڻي سگهندي. موجوده حڪومت جي حوالي سان توهان جيڪڏهن عوام ۾ وڃو ٿا ڇاڪاڻ ته توهان سياسي سرگرميون به شروع ڪري چڪا آهيو ته اليڪشن ۾ ته اڃا 3 سال آهن پر سياسي حوالي سان ماڻهن جي موٽ توهان ڪيئن ٿا ڏسو؟ اليڪشن ۾ تقريبن تقريبن اڍائي سال توهان چئي سگهو ٿا پر مان پهريان به چيو هو ته هي ٽرم پورو ٿيندو مون کي نظر نٿو اچي يا مڊ ٽرم اليڪشن ٿئي يا نظام ئي هليو وڃي جيڪو به ٿئي پر هي ٽرم پورو ٿيندو مون کي نظر ڪونه ٿو اچي. ۽ اسان عوام ۾ وڃون ٿا الله جي شڪر عزت ٿي ملي تمام گهڻي عزت ٿي ملي ۽ عوام هاڻي جڏهن ڪمپيئر ٿي ڪري اسان واري دورن کي ۽ هن دور کي عوام جي سامهون رزلٽ اچي ٿي وڃي. نوجوان جيڪي جنھن اسان جو دور ڪونه ڏٺو رڳو هي دور ڏٺو 18 سال جيڪي 6 سال جا هوندا ۽ 18 سال هي دور ڏٺو اهو ته هي 18 سال جو دور ڏسي ڪمپيئر ڪرڻ جي به انهن کي ضرورت ڪونهي ڪا اهو ته اونئن ئي بيزار ٿي ويا آهن ته ڪهڙي مصيبت مان ڪهڙي بلا مان ڦاسي ويا آهيون. Thank you sir thank you.